واھ رب ان تنهنجي شان تان مان قربان وڃان جو دنيا کي ماريندو ٿو هجي پاڻ سدائين جيئرو ئي جيئرو آ الله لا اله الا هو الحي القيوم. نعره تڪبير تاج ختم نبوت شان رسالت. اهو ئي اسان جو معبود آ جو جيڪو سدائين جيئرو آ، جيڪو دائم ۽ قائم آ، جنهن جي ذات کي بقاء آ. سمورا جو اها الله جي ذات آ، ٻيو ڪوئي هت رهڻ نه آيو آ. هر ڪنهن تي ٽائيم تي مدي مقرر تي چئو موت ايندو. موت ايندو ڪو به نه چئو رهندو، جا به ساهه واري شيء آ، هر هڪ کي موت جو مزو چکڻو آ، رهندي ته هڪڙي رب جي ذات ئي رهندي. واهه رب تنهنجي تعريف، تڏهن ته حضور سهڻي کي چيائين، تون هيئن چوين ته توهان به مرندؤ ته مان به مرندم، انک ميت و انهم ميتون. عمر سائين جهڙو جوان آ، تلوار هٿ ۾ اٿس. ماڻهو ٿا چون ته حضور دنيا مان لڏي ويو. عمر سائين جي تلوار مياڻ مان ٻاهر ڪڍي اٿئين، چمڪا ٿي ڏي. ڪير آ جيڪو چئي ٿو نبي دنيا مان لڏي ويو، تلوار سان گردن اڏاريندومانس. صديق اڪبر ڀاڪر ڀري ٿو چويس، ادا عمر اوري تان هي عطا آهي ته قرآن شريف جي ٻڌ ڪل نفس ذائقة الموت انک ميت وانهم ميتون. ڪل من عليها فان ويبقيٰ وجه ربڪ ذو الجلال والاڪرام. هي ٻه ٽي جو آيتان پڙهي عمر سائين جي هٿن مان تلوار ڪري پئي. چويس ٿو ادا ابوبڪر سچ ٿو چئين برابر منهنجو محبوب محمد ڪريم دنيا مون لڏي ويو جڏهن حضور جهڙي هستي نه رهي جنهن جي لاء جهان جوڙيو اٿئين آسمان جوڙيائين زبل جبل جوڙيائين زمينان جوڙيائين باغ بڻايائين سج بڻايائين چنڊ بڻايائين ستارا بڻايائين سمنڊ بڻايائين هو جنهن جي لاء سڄو جهان جوڙيو اٿئين. اها هستي دنيا ۾ نه رهي ته تون اسان ڪيئن رهنداسي؟ مرڻو آ ضرور دنيا جو جهان ڇڏڻو آ پر بي دين ٿي نه مرجانء، مشرڪ ٿي نه مرجانء، قبر باهه جو تنور بڻجي ويندئي. ها ها مرين ته نمازي ٿي مرين ته ديندار ٿي مر، مرين ته قرآن پڙهندي مر، جون هي وارث قبر ۾ دفن ڪري موٽي اچني ته هي قرآن مجيد رحمت وارو اچي قبر ۾ مٿون ڇانو ڪري بيهي رهي. جڏهن قرآن ٿو قبر ۾ اچي، سهڻي صورت وٺي، ملائڪ سوال جواب ڪرڻ وارا ايندا، قرآن سهڻي صورت ۾ آيو، طاقت ئي ڪانهي ملائڪن کي جو توسان سختي ڪن، هينئن قرآن شريف ايندو سهڻي صورت ۾. پوء پنهنجي ميت ان دوست کي ٿو قرآن چئي، قم يا حبيبي اٿ ته منهنجا پيارا. ميت ٿو چئي، تون ڪير آهين؟ قرآن ٿو چئيس، مان تنهنجو دوست آهيان. چئي، تو جهڙو حسين ته مان دنيا ۾ ڏٺو ئي ڪونهي. تنهنجو ذات جو ڪير آهي، نالو ڇا ٿي؟ قرآن شريف چوندو، تنهنجو قصور ناهي، تنهنجو قصور ناهي، دنيا ۾ مان کي پوتن ۽ ورقن ۾ ڏٺو هئي، هو جاڳا ڪري ٻڌندي هئين، هو جاڳا ڪري پڙهندي هئين، ها ها مان اهو قرآن هانء، جو اڄ مٽ ڇڏي وئي، مائٽ ڇڏي وئي، مان کي رب موڪليو ته تنهنجو پروانو عاشق دنيا مان لڏي ويو آ، جلدي وڃ قبر ۾ وڃي دلداري ڏيس. هاڻي مان توکان پري قرآن تيستائين نه ويندم جيستائين مان قرآن توکي جنت ۾ نه پڄائيندومانء. قرآن شريف جي قبر ۾ ايندو ته قرآن واري جي قبر به سمورا چئو ته بهشت جي باغن مان باغ ٿي بڻجيس. هيء هستي ٿي جيڪا قبر ۾ ڪم اچئي. پوء قرآن شريف سان ياري رک. تڏهن ته چانڊيي صاحب رحمة الله عليه چيو آ، قرآن سان ياري رک تون، شيطان جي ياري سٽ تون، ته پاس ٿئين جهٽ پٽ تون، ته راهه ملئي رهداري. او هيء ٿي رهداريء واري واٽ. ڍور وٺي آئين پڙي اٿئون. چوندئي راهداريء جي رسيد ڏيکار، نه ته تون به چور آهين، ڍور به چوريء جو آ. ان مهل وڃي جيل ۾ هڻندئي. ها ها راهداريء واري واٽ جو هي رحمت وارو قرآن ٿي جو اهو قبر ۾ ايندئي ته قبر ۾ ئي رب رنگ لائي ڇڏيندئي. مري ٿو قرآن وارو، مري ٿو نمازي، مري ٿو سهڻي محمد ڪريم جي غلامي ڪرڻ وارو. هي عزيز قريب دفن ڪري مڻ مٽيء جا وجهي موٽي آيس. آيا جو ملائڪ هيئن جو ڪفن کوليائونس، نظر جو ڪن ته چهري ۾ قرآن جي نور جي جهلڪ آئي. هيئن جو نظر ڪيون ته نرڙ تي نماز جا نشان اٿس. هيئن جو نظر ڪيون ته چهري تي سهڻي محمد جي سنت ڏاڙهي اٿس. انهيء مهل ڪفن ڍڪي پوئتي ٿا موٽي وڃن. عرش وارو ٿو چئي، ڏيو حوال ملائڪؤ! منهنجي ٻانهي کان پڇي آيو، الله کي ته علم آ، هو سميع بصير آ، هو ڏسي به ٿو، ٻڌي به ٿو، انه هو السميع البصير. جاٿي ڪوئي نه ٻڌي سمورا چئو اتي الله ٻڌي، جاٿي اما سڏ نه ٻڌي، ابو نه ٻڌي، ڀائر نه ٻڌن، مٽ نه ٻڌن اتي الله سڏ ٻڌي، جاٿي ڪوئي نه ڏسي چئو اتي الله جي ذات ڏسي، جي يونس نبي مڇيء جي پيٽ ۾ آ ته چئو الله جي ذات جي نظر، جي ابراهيم نبيء کي باهه ڏي ٿا وتيون وڃن ته رب جي ذات جي نظر، جي ابراهيم نبي اسماعيل نبيء جي مٿئون ڪاتي ٿو گردن تي هلائي ته رب جي ذات جي نظر، جي موسيٰ جي امان ٻچي کي درياء ۾ وجهي، درياء ۾ صندوقڙيء ۾ وجهي رب جي حوالي ٿي ڪري ته الله جي ذات جي نظر، تڏهن ٿو چئي انه هو السميع البصير. جاٿي ڪوئي نه ٻڌي، سمورا چئو تي الله ٻڌي، جاٿي ڪوئي نه ڏسي، چئو تي الله جي ذات ڏسي. هو سميع به آ ته هو چئو بصير به آ. آيا ملائڪ موٽي، چيسين، چهري ۾ قرآن جي نور جي جهلڪ، نرڙ تي نماز جا نشان، هيڏئون تنهنجي دلبر محمد جي سنت ڏاڙهي. حياء آيو آ ڪفن ڍڪي موٽي آياسي، وڌيڪ جيئن تون چوين اونئين ڪيون. عرش وارو ٿو چئي ملائڪو ڪهڙا ليکا ڪندؤ، جي توهان کي حياء آيو آ ته مان ڪهڙا ليکا ڪندومانس. وڃو هن جي قبر اک ڊيگهه تائين ڪشادي ڪيوس، ها جيستائين نظر پئيس قبر ۾ بسترو جنت جو وڇائي ڏيوس. جلدي وڃو ۽ دري به قبر ۾ جنت جي هڻي ڏيوس، جيئن پئي جنت جي هوا لڳيس. هاڻي ملاڪ چوندس، ڪا ڳڻتي نه ڪر، ائين ننڊ ڪر، ائين ننڊ ڪر، جيئن گهوٽ ڪنوار سان آرامي هوندو آ. پيو قبر ۾ سڪون جي ننڊ ڪر، تيستائين توکي ڪو اٿارڻ وارو ئي نه هوندو. چئو قيامت تائين پيو سڪون جي ننڊ ڪندو قبر ۾، سمورا چئو او هن قرآن و عمل صالح جي ڪري. جي قبر بهشت جو باغ بڻائڻي ٿي ته عمل صالح ڪر. الا الذين آمنوا وعملوا الصالحات. او جن پيغمبر ڪريم جي غلامي ڇڏي، جن قرآن وارو رستو ڇڏيو. انهن جي قبر ڏاڍي ڏکي ٿيندي، قبر ۾ عذاب، جاتي دانهن ڪوڪان ڪندين، نه ابو ڪم ايندئي، نه امان ڪم ايندئي، نه ڀائر ڪم ايندئي، اڪيلو آهين، اتي ڪوئي دانهن ٻڌڻ وارو نه هوندئي. هيڏو ٻانهو ڄاڻي، هيڏو رب جي ذات ڄاڻي. هو جيڪي ڪڌا ڪم ڪري آئين، اڄ ان جي ٿي سزا ملئي. ڇو مان کي وساري آئين؟ نه منهنجي عبادت ڪئي، نه منهنجا ذڪر ڪئي، نه منهنجون نمازان پڙهيئي. مسڪين در تي آيئي، ڌڪا ڏئي موٽايئي. مان تي نظر ڪانهئي، منهنجا شريڪ ڪري آئين. هاڻي قبر ۾ لوڙ ته پتو پوئي. ملائڪ توسان ڳالهائڻ جي لاء تيار نه ٿيندا. عذاب ڪرڻ شروع ڪندئي. اهڙا ملائڪ جو توکي گرز پيا مٿون ٺوڪيندئي، دانهان ڪوڪان ڪندين، ڪو ونائڻ وارو نه هوندوئي. هان اهي تنهنجا پڌ. ڪردار جيڪي عمل ڪري آئين، ان جي ڪري قبر ۾ ٿي سزا ملئي. ياد رکي ڇڏجانء، اڄ هت آهيون دنيا ۾، سڀاڻي موت اچي ويندو. رهڻ هتي نه آيا آهيون، هت ڪير رهيو آ ته اسان رهنداسين. رهندي ته رب جي ذات رهندي، مهمان ٿي دنيا ۾.